المنع उसकी يعني كل الناس يقطعوا في الامانات دي اللي انتوا احنا بندور على الامانات مش لحد روح يا حجي تجيبوناش يا رجال هلا تجيبوناش رانا أروح حاول يرجع بظهره كده بس يا رب اغفر لنا استر लो फिर दुआ करनी है तो कर लो फटाफट हम वक्त मांग रहे हैं